Bismillah, salatu salam ala rasulillah. Alors, aujourd'hui, on va voir plus précisément les termes ou bien les expressions, ou bien les verbes utilisés ou bien employés fréquemment dans un texte argumentatif. يعني احنا راح نشوفوا اليوم كل الكلمات والأفعال المستعملة كثيرا في النص الحجاجي. هنا à quoi ça sert apprendre ces mots؟ ما هي فائدة انك تتعلم هذو لي مو وخاصة في البكالوريا plus précisément au baccalauréat. هنا رايحين par exemple lorsqu'il te demande d'identifier la thèse des adversaires ou des opposants, plutôt des adversaires ou bien des défenseurs. هنا tu es censé apprendre هذا le vocabulaire qui va cerner ou là qui va identifier la position des personnes qui sont pour ou bien des personnes qui sont contre. هنا par exemple كيقول لك اجبد لي الرأي تاع par exemple اشخاص المؤيدين لهذيك الحاجة هذيك انت لازم تكون تعرف هذو لي تيرم ولا العكس. Alors on commence par les termes qui caractérisent les personnes qui défendent une thèse. Nous avons les défenseurs, on se met المؤيدين. هذو كامل renvoie aux défenseurs. يعني ce sont les termes équivalents du mot défenseur. يعني les défenseurs هما أشخاص, ce sont des personnes. Bon, المؤيدين قلنا هما les partisans, les adeptes, les adhérents, les amis, les adjuvants, les belligérants, les auxiliaires, les protagonistes. Je relis. Les défenseurs هما المؤيدين. Les partisans, les adeptes, les adhérents, les amis, les adjuvants, les belligérants, les auxiliaires, les protagonistes. Ce sont les personnes qui sont pour. On va voir par contre les personnes qui sont contre l'opinion. Les détracteurs les détracteurs, les opposants, les réfractaires, les ennemis, les rivales, les concurrents, les adversaires et les antagonistes. Et les antagonistes, شوفوا هنايا protagoniste العكس تاعها هو antagoniste. On passe maintenant aux mots mélioratifs ou là aux expressions mélioratifs. هنا j'ai essayé de prendre quelques expressions qui sont des expressions qui sont usuelles ou bien qui sont fréquentes dans un texte argumentatif. هذو الجمل هذو ولا les expressions نلقاوهم بزاف موظفين في النص الارغيومونتاتيف. عندنا les avantages هما الاشياء الايجابيه واش نزيدو نسميوهم aussi les points positifs, un bon côté, le côté positif. نروحوا للعكس كلمات التي تعبر على الاشياء السلبيه. les inconvénients أشياء سلبية ولا المهم هكذا لو سونس. point négatif, mauvais côté, un côté négatif, un désavantage يعني العكس تاع l'avantage, un désavantage, un défaut وعندنا هنايا une gêne. Pardon, j'ajoute le E. Alors نعاودو les avantages هما الأشياء الإيجابية. point positif, un bon côté, un côté positif. les inconvénients الأشياء السلبية. point négatif, un mauvais côté, un côté négatif, un désavantage, un défaut et une gêne. On va continuer de voir les thèmes traités dans un texte argumentatif. On va voir l'environnement المحيط, la pollution التلوث, les réseaux sociaux وسائل التواصل الاجتماعي, la communication المحادثة, les hackers électroniques القرصنة الإلكترونية, le sport الرياضة, les OGM تغيير الحمض النووي كيما نبدلو باغ اكزومبل نبدلو لا ديان تاع الحمض النووي تاع نبته باش تولي اكبر في الحجم ولا تولي اصغر في الحجم ولا تولي تقاوم لي بكتيري ولا تولي تقاوم الحراره ولا تولي تقاوم البرد.
هذا هو الحمض النووي. ولا في لا كونتيتي، يعني اوليو باش نولي ندير 3 مره نحصد مره في العام نولي نحصد 3 فوا، صافينا اونوري بلوس دو كونتيتي. بون هنايا عندنا لي زينيرجي الطاقه كيما ليوليان، كيما الطاقه ليوليان، لينيرجي ايوليان هي طاقه الريح، لينيرجي دي فاغ هي طاقه الامواج، لينيرجي باغ اكزومبل نوكليير سورتو نوكليير هذا شفاو عليه، هي الطاقه النوويه، هي سما الطاقه هذه مؤخرا كي شغل ديرنييرمون اليتي اون انرجي دو مود دو توندونس، هنايا يسمى جديده، حبوا يديروها الي بلوز ايكونوميك يسمى كي انا نستعمل نيوترون يساوي قداش من اطنان تاع البترول والغاز، صافي ايكونوميك و en même temps elle ne dégage pas la pollution les émissions CO2 سما ما ترجتيش هذا الغازات ولا سما elle est écologique مي عندها مخاطر اخرى. المهم انا راني قلتها لكم. عندنا لا موندياليزاسيون هي العولمه، لو لوتيزم التوحد، لا غير الحرب، لا ديلينكونس الانحراف، لو كانابيس الحشيش، لا دروغ هي دروغ يسمى، لا دروغ هي المخدرات، لا ديبوندونس الادمان، ليشيك سكولير الرسوب المدرسي، لا سونتي الصحه، ليجيان النظافه. نقدروا نلقاو باغ اكزومبل لا ميكسيتي، لا ميكسيتي هي التخالط بين يسمى كيما حنا نقراو في الليسيات دراري مع بنات. المهم كاين بزاف لي تام حنا on a pris l'essentiel. Je passe maintenant au terme utilisé dans un texte argumentatif. نسمعوا بلو ديلام. لو ديلام هي لا كونكلوزيون. في لا كونكلوزيون ما نلحقوش الراي، ما نلحقوش تقعد معضله، يعني ما نقدروش ما عندناش ان شوا، ما نقدروش باش نخيروا اونتر باغ اكزومبل لو نيكليير و اونتر لو بترول. لو بترول هذاك عنده مخاطر نتاعو ولو نيكليير كيف يسمى قعدنا في معضله. لو تيتر هو العنوان، لو بونفلي هو مقاله كيما مقاله الفلسفيه، تام هو الموضوع، لا تاز هو الرأي، ما تخلطوش بين لو تام ولا تازا. ارغيومون هي الحجج، اكزامبل هي الامثله، إليستراسيون هي مثال بصح شواهد جو ارقام ولا اشخاص ولا. اوبوزيسيون هي معارضه، كونسيسيون يعني من الاول تكون مع، ماكش راح تعارض ديريكت كومبليتمون، راح تكون شويه في البدايه راح تكون مع وبعد ضد. هذه وسيله من وسائل الاقناع، سي ان بروسيدي دو بيرسوازيون. عندنا لوبينيون هو الراي، لا كونفيكسيون القناعه، بيرسوازيون الاقناع بالعاطفه مش كيما هذا بلا غيزون. ديمونستراسيون، لا ديمونستراسيون هي البرهنه، هذو في 3 يمشوا مع بعضهم. لي فيغور دو ستيل هي الصور البيانيه، لا ريتوريك هو اسلوب الخطابه، ليغوني هو كي شغل يتمعكس كي شغل انت الجميل، المهم كي شغل هو ماهوش جميل ويقولوا انت الجميل، ولا كي شغل اسلوب تاع مكري كي شغل tu te moques de lui. لا كونفرونطاسيون هي المواجهه، ولا ريفليكسيون هي التفكير كيما هذاك لي دو تكست هذوك تاع واسمو تاع جون جاك روسو فولتير، دوك نجيبه لكم في الكتب. هذا ريفليكسيون وهذا كونفرونطاسيون، هذا يطاكي فيه وهذاك راهي يخمم، راهي يفكر في اسلوب تاع حياه. ولا نروحوا دركا لي مو ميليوراتيف واحد اخرين هما سو فورم دادجيكتيف، رايحين نشوفوا remarquable يعني رائع، سامبا لطيف، جينيال عظيم، بو جميل، بيان حسن، éblouissant باهر، important مهم، intéressant ممتع، primordial يعني أساسي، nécessaire ضروري. عندنا هنايا فوندامونتال اوسي اساسي، قلنا نيسيسير ضروري، فوندامونتال اساسي، اثنيك اصلي، اوريجينال اصلي، اسونسيال مهم، اوتونتيك
authentique حقيقي أصلي agréable لطيف utile مفيد. راح نشوفوا دركا هادو عندنا freiner يوقف لي بشع قبيح choquant مروع déplaisant بغيض chiant مزعج ممل accessoire غير أساسي مش كيما هذاك فوندامونتال négligeable سي تافه secondaire ثانوي inutile هذا utile مفيد هذا غير مفيد عديم الفائدة pénible مؤلم annexe ثانوي dur صعب complémentaire مكمل شغل ثانوي difficile صعب وراني هنايا مانيش معكم difficile صعب compliqué غير سهل désagréable بغيض maniaque مهووس exigeant يطالب يعني واحد ماهوش سهل يطالب délicat دقيق عندنا هنا accro يعني مدمن على حاجة inutile هنا عديم الفائدة باردوني عاودتها عديم الفائدة. أنا نطلع شوية تزيدوا تصوروه مليح ونعاود نولي. essayez de faire une capture ان شاء الله باك يكون واضح خاطر كاينه تلميذه عطات لي ريمارك بلي بالموبيزان ما كانتش الصوره واضحه الوغ وليت للطريقه الاولى. On passe directement à voir les verbes qui expriment des actions pour et des verbes qui expriment des actions contre. Des verbes qui expriment des opinions pour et des verbes qui expriment des opinions contre. On commence par le verbe défendre. Défendre, favoriser, plaider pour, soutenir, affirmer que, admettre que, estimer que, adhérer à, accepter, croire que, pense que, accorder, s'attacher à, tient que, trouve que. هذو رانا pour. Défendre, favoriser المهم هذو كامل يعبروا على نفس الشيء بصح لومبلوا تاعهم ماشي كيف. On passe maintenant au verbe ou bien au verbe qui exprime une position inverse qui est contre. Nous avons rétorquer, objecter, répliquer, se révolter contre, se soulever contre, s'insurger, critiquer, s'opposer, réfuter, lutter contre, contester, refuser, rejeter, dénoncer, protester, reprocher. Donc نوليو هنايا عندنا هنايا s'insurger il faut mieux تكون contre parce que on est contre s'insurger contre. هنا j'ai ajouté quelques verbes que je me suis rappelé همراهم approuver se soumettre à عندنا se rebeller ou contester هذو أنا زدناهم ديروا une capture ان شاء الله تكونوا فهمتوا مليح حفظوهم مليح باسكو هذو يعاونوكم بزاف باش تلقاو لو تكست ارغومونطاتيف. ثاني تلقاو جو بونس انا شفنا لي فيرب هذوك تاع لي فيرب دوبينيون بلس لي فيرب ديكسبليكاسيون انا درناهم بلس دي اكسبرسيون دوبينيون جو بونس ا مون افي جو تروف هذو كامل يعاونوكم ان شاء الله باش تلقاو لي زوبينيون لي تيست تاعكم وتلقاو لو تيب دو تكست. انا نخليكم ونعطيلكم ان اوتر رونديفو. سلام. برك جو فو انسيستي لعجبكم لا فيديو ديروا لايك ما تبخلوش عليا واللي ماهوش مابوني يسابون ان شاء الله باش يلحقوا كل جديد. سلام.